ليدا نقوسن راسن عدها راسن كداسن توقاسن عدق الصبزل أراراي يقرفولنا صبغ اللوات تقراي نعرر راي تولدنا نعرر نعرر راي تفترنا نعرر نعرر راي تولدنا نعرر نعرر راي تفترنا نعرر سلام تعني هبلنا كورات خطاتلتي تقراي ميديا نيتورك نلومي زحزنا لكم اواناوي زعباتات دما عسران سلستن مقابيت كلتشحن 17 عامة مرات ابي فيدرال زصدقن مسرتا غيزيا ممحدار تقراي زملكت اواج زي ايكونوميست حيزو وزوصه ناي حدا بعال سلطان امريكا بزعما مرحت تقراي زتزارو متحساسبي ابي غداي مشام جنرال تادس ورده زلو غدو زي وصه حتخخ كمون جنرال سامورايانوس ابزغنه تصوميدلو الله استبحال حما وراي أموتين كونم نمكتتالكم بخبر عديمنا بيت مخري وكلت حزب إثيوبيا فيدرالو منغستي أبي ناي كللات غداي طالقا كأتو زفقد حدش أواج صديقهم أبتي بقربا نابي غبري سغاغر زتبحال حدش أواج نتقدمي 20 كلتن عامታት ዝነበረ فيدرالو منغستي أبي وشتي غدايات كللات እታ ሃገር طالقا خياتو ዝخلكل حجي زفرس مخاني تغليصم منغستي إثيوبيا نز حدش ندفي حجي كصدقلو نابي بيت مخري وكلت حزب إثيوبيا زقربو أبي تግራይ أبي منغو حوحاتن بزعبا سمع بريتوريا زتتايشا غيزيا ممحدار تግራይን ዝተፈጠረ مسحاب زاغيد معلبي كركولو بزي مخالو مخانو زفلاتيوم بايت وكلت حزبي 23 مغابيت 2017 عامة مرات أبي زكايدو مبل 22 سرو أخيبا عدم سلطان غيزيا ممحدار تግራይን توساخ حدا عمد منوح زصدق خوينم نتا اواج غيزيا ممحدار تግራይ نخلته غيزي كسب حدا عمد كنواح زفقد مخانيوم أبي قرب اوان عدمو زحالفو غيزيا ممحدار تግራይ نتوساخ حدا عمد كنواح دما تفقيدلهم فيدرالو منغستي إثيوبيا أبي وشتي غدايات كللات طالقا نخاتو زفقد حدش اواج مصداقو دما أبي وشت تግራይ وسان تراكلون زسمامعو مراحتين ممراصن مخانو زغمتيوم ازي حدش اواج ني فيدرالو سرعات محدرا منغستي زي يختلن ناب هاداوي ويني تاري سرعات منغستي زدالوني زل تقاومتاتون يسعول يزلهم ازي كابه تግራይ زل على سغاتاتون زي تمازابله حزب نمملاس تورره غزات نمملاس زعنو ايكونومي نمدحان سرح زسانه من سي عدل سرح المفتار زعنو تكالان مناس زي كونس جيتاچو وريدو تادسن خشوم طراحينا نلمونو لزلنا زولو قدسات زسقانا ينز فرحنا ينتخين فرحن سقاتنا بعلامنا كنلوطو عين خيلن مخنياتو قدمون ناي حوار صلات انبر ناي حوار ناي قاس علامه سلازي نبرنايو عدل ابل العدل نبخنا تግራይ بطات اسنا علملم نترفينا زلنا ازو كله وتادراوي بوليتيكا ودقات زمرح جنرال تادس ورده انت حويرنا صقماتنا انت فتحلنا كنري زبل ناي سقات قطع يسمعون بخالي قص دما اتي بيايت ጌታቸው ረዳ ዝምራሕ ካብ ጉባኤ ዓርሱ ዘግለለ حوحات مجلس يوصيلهم ببريزيدنت غيزيا ممحدار تግራይ ነበር አይተ ጌታቸው ረዳ ዝምራሕ ክፋል حوحات 23 መጋቢት 2017 ዓመተ ምህረት አበ ዘውጾ መግለጺ ممحدارات طابيا وردا كتمان زوان كما بحدش يتعيشو بدمص حزب بزمرصو حدش تمحدرتي محدرا اتمنغستاو محاور كابع عبلالنت حوحات وصيو كلهم بوليتيكاو حيلتات تግራይ زوكل يخون زول زركوم يم زلو بوليتيكاو افلالايات كلهم فرمتو على بريتوريا بوليتيكاو حيلتات تግራይን بزساتفو لعقبا ببوليتيكاوي لزب يفتح زولون أكالت مجلسيون سراوي تግራይ ناب كامبيوتو كابي وشتاو بوليتيكاو إيداعتاونت إيديالعل مخبار زتا تግራይ ناي بوليس حالفنت يخون زبلون اللوام نتوم زتتقوس نتتات هزواوي زتا تغيروس ممع مستبتحة متعرراي محاور غيزيا ممحدار تግራይ كساب طابيا يودا زولو يركبوهم زي إيكونوميست دما نمرحت تግራይ سقاعت زخونة زبصاب ناب منببتي أغريولهم منغست أمريكا أبي لعلو الكسبات غزا ودبن حيلتات زتا نايتي أبي سبب زوزحو زلو كل تግራይ እገዳ خغبري خليو كبل حدا أمريكاوي بعال السلطان نزا إيكونوميست أبزهو حبريتا قليصالهم أمريكا نتوم اتيزوا نابزي مرقاقا اتيوم ناوكيناتكم لسوو يوم إلا زامنت اللهم سبات نمغزع أبي إدنا زلو مسارحتات بوليسي وصاي كتكم بغربات حسب اللايلوم إذا ما تنقاطع زوها وزلو أبي ورحي مقاويت بحيلتات مكالخال تግራይ
ንዝተገበረ ፈተነ ዕልዋ መንግስቲ ዝበልዎ ኣብቲ ዞባ ወጥሪ ብሓያል መልክዑ ብምዕባይ ኣብ መንጎ ኢትዮጵያን ጎረቤት ሃገር ኤርትራን ኣንጸላልዩ ንዘሎ ኩናት ስኽፍታ ድሕሪ ምልዓልዩ ክብል ዘኢኮኖሚስት ሓቢሮሎም ድሕሪ ናይ 2 ዓመት ተዛማዲ ሰላም ትግራይ ናብ ሓድሽ ቅልውላው ተኣቱ እያ ዘላ ትመስል ዝብል ብዙሓት ከጠንቀቑ እዮም ዝስምዑ ኣብ ኩናት ትግራይ ብሓደ ተሰሊፎም ምስ መንግስቲ ፌደራል ዝተዋግኡ መራሕቲ ህወሓት ሕዚ ኣብ ክልተ ውድባት ተገማሚዖም እዮም ዝርከቡ በአቦምበር ትውድብ ዶክተር ደብረጽዮን ገብረ ሚካኤል ዝምራሕ ጉጅለ ህወሓት ኣብ ዝሓለፉ ሂደት መዓልትታት ኣብ ትግራይ ዝርከቡ ኣብያተ ጽሕፈት ምምሕዳራት ወረዳታትን ከተማታትን ምቁጽጻር ካብ ዝጅምሩ ጸኒሖም እዮም ብወገነቶም ትግራይ ተቆጻጺሮም ዘለው ጉጅለ ሕዚ እውን ሙሉ ብሙሉ ካብ ምሕደራቲ ግዚያዊ ምምሕዳር ትግራይ ነፃ ንምግባር ይጓየየለው ዝብል ክስታት እውን ይቐርበሎም እዮም ጣዕመር ዓዶም ዝተባሃለ ማሕበር ግዚያዊ ምምሕዳር ትግራይ ዝኾነ ነጣፊ ኣብቲ ጉባኤ ዘካየደ ህወሓት ጉጅለ ህወሓትን ምንቅስቓስ ገለ ኣዘዝቲ ሰራዊትን ረኺበዮም ዝበሎም ሓበሬታታት ብምክፋል ዝፍለጥ እዩ ጣዕመ ኣብዚ ሕዚ እዋን ሕብረተሰብ ካብቲ ሚድያ ምኽታል ጀሚሩ ኣብ ማሕበራዊ ሚድያ ዝወስዶም ሓበሬታታት ክመርጽ ናብ ምግዳድ ተኣትዩሎ እዩ ዝብል ኣብ ዘቐረባ ካብ ላዕሊ ናብ ታሕቲ ዝወረደ መገምገሚ መሰራርዕን ረዋሕ መደብ ውድብ ምድጋፍ ንግዚያዊ ምምሕዳር ትግራይ ዘይምድጋፍ ወይ ድማ ምቋምን ከም መመዘኒ ይውሰዳሎ ይብል ኣብ ሞባይል ከይተረፈ ሽፋን ምስሊ ፕሮፋይልን ምድህሳስን መፍረራሕን ጀሚሮም ኣለዉ ዝብል ሓበሬታ ይወሎም ورك أو تلفزيون زكاتل محيزوي مقبي زول إزي أكيو نمعراو جنبار دحر هذي اليوم تقرأ تلفزيون دي داوليو دمسويانا أكسمايان ميديا نيتورك زين تتقاتل لكم سألاتي أخمي اليوم زين نايس ألا يعني اليوم تقاتل زلكم ددويت ميديان زارا ميديان عندهم أو دامقوي أو دامست أو زخانة بوتا اندحر تقرأ تلفزيون وي يداوليو تتسمعوا وي أكسمايان ميديا نتورك تتسمعوا بأسي فطر بأسي زي يتعصى بزول مالك كساب كندو زي سراويت هزبي تمنسي بعل نوع على قبالة يوم غيرهم وزلو بيت صحفت حوحات ناي منجرينو توها ممرحي نقولن نابيات صحفتن زواتات توها ممرحي 3-4 معكنتات مجمجم نطبي يحيزهم وريدهم الله جميرهم الله أودو زنورو الرأي يقولوا أول ودو تنيرو تزين يروح أحدنا تزي تجراي انتهي أصوات أنيرو دحرت هيقولوا نحدنا تزي تجراي شرشرو الرأيات نين تجزاو محتار نيجتها نيت تتألم بوجيلا تنكسر أصلا يركم دو شير تقول يركم دو لايك تقول يركم دو موبايلهم تيك أريا مفتاح جميرو زي حكيز نقرأ كذا أبيروتات لو ما عندرو على الإنبوكس مسألة أو ناي كم مقالنا أين علمنا إيربورت زوجت المنجدي أم منجدي نصرحه أفتو كلاتات تومو نورنا سراويت مرحا مدير زلاهم موبايل كاس كهاس خفتو فيسبوك كاس كرئنا مع الجميع تساوستهم كنتشين عساش دشتن حدار عسرت خلطة كواري شرا مكلاك يا نا إثيوبيا وصراحة له دكتور دبرصيون ميديا اوس يزارو نيرو بروفايل بيكتشر كومسي ويك عازي سكرين سيفر ناي دكتور ناي دبرصيون غيركم ناي ጌታቸው غيركم ناي زي غيركم ناولوسي موبايلنا فتشو يقتلوا ملو يلو تزاريو نيرو كم حدا عبي وانجل كم حدا جبن كم حدا عبي ጥፋዓት ገይሩ ማለት ልዕልዩ ይሰርሕሎ እዚኦም ትጉጅለ እዚ ተጋሩ ኮይኖም እሞ ተጋዳላይ ተጋዳላይ لايك غير كادو ناي سكناي غزع قوصيا ناي مذكر سكوصيا ناي دسيه سكوصيا ناول كم عينت نوري يقبرلو معناتي بخالاي منغدي او كفله كتما حدنت او كفله كتما قدما ويانون ناي مقله ايزي توم نغيزاو محار يدغفو يوم تواهيلهم زساددوم زنورو كحزوم زلشوم زنورو مو نوعلهم سيف زغورون بوتا قيروم غزا قيروم زتنقاسقسو امار حزنورو ገዛኦም ይብርብሩ ወሎ ገዛአትዮም አውሽት ገዛ አንስቶም ደቆም ናሃለዩ ገዛ ድብልቅልቅልቅ ቀቢሎም አፍሪሶም ብጣዕሚ ከቢድ ዝኾነ መንፈስ ብጣዕሚ ማለት ሻዕብያ ኸም ይገብር ነይሩ ናይ ኢትዮጵያ መከላከያ ኸም ይገብር ነይሩ ፋኖ ኸም ይገብር ነይሩ ኢልና ወይ ንብለሉ ብጄኖሳይድ ክንከሶም ኢና ኢልና ቅድሚ ዓለም ክንከሶም ኢና ኢልና ከም መረዳእታ ንሕዞ ካብኡ ብላዕሊ ይግበሩ ለብልዕል ንብፃዩ ብልዕል ትግራዋይ በቲ ትግራዋይ አው ገዙ ናመርሑ ንፈልጦም ኢና ካኣቶም ናመርሑ ዘእትዩ ዘሎ እቶም ንዓተይ ዝገብሩ ዘሎ ከዓ ንፈልጦም ኢና ናብ ስድራ እውን ዘሊሎም ኣለዉ ናብ ስድራ ምስላል
ናይ ጣዕመ ገዛበ እዩ ናይ ከለ ገዛበ እዩ ናይ አበበ ገዛበ እዩ ናተባሃለ ማለት እዩ ብካልእ ገጽ እቲ ኣብ ትግራይ በቲ ናቱ ተሓሳስባ ክጥቕለል ዝደሊ ሓይሊ ንጀነራል ታደሰ ወረደ ክግበረሎም ብዝሓተትዎ መሰረት ተሰማሚዖም እናሃለወ ብኢሜይል ምባሉ ጀነራል ታደሰ ወረደ ንምቕያር ዘይኮነስ ብመረፃ ህዝቢ ገይሮዮ ንምባል እዩ እቲ ምኽንያት ይብሉ ገለ ተንተንቲ። ኣብይ ኣሕመድ ክልቲኦም ብዘይምስምዕምዖም ንዝቐረበሉ ጥርዓን ተስማሚዕኹም ኣመሓድሩ ተሰማሚዕኹም ዝብል ማዕዳ ይህቦም እውን ከም ዝነበረ ዝፍለጥ እዩ። ይኹን እምበር ኣብይ ኣሕመድ ነዚ ዝበለ ተራዳድኡ ኢልዎም መታን ክረዳድኡ ዘይኮነስ ሕዚ እውን ክባልዑ ስለ ዝደልዩ ይኹን እምበር ምርጩ ጀነራል ታደሰ ወረደ ይብሉ። ኢሜይል ዝተመረፀሉ ዕላማ ግን ህወሓት 50 ልዕሊኡን ቦታ ኣለኒ እንተበለት መውረዲትን ሸዋሚትን ከይትኸውን መታን ናይ ህዝቢ ድሌት ተሓጊዘ ሸይሞየ ክብል ንምውራድ እውን ባዕሉ ብዝደልዮ መሰረት ንክኾነሉ ዝዓለመ ይብሉ። ኣብቲ ግዜያዊ ምምሕዳር እውን ክንቅይሮ እንተኮይንና ምያሽ ግበረሉ እንተኮይኑ ኣፈፃፅማ ተገምጊሙ ወዘተ እዩ ዝኸውን ዝብል ኣምፂ እዩ ብደጊኡ ትረአ ተሎ ጥዑይ ዘረባቲ ግን ብኣጀንዳ እንደገና ብምግምጋም ፈፃፅማ ግዜያዊ ምምሕዳር ከዓ ንስኻባ ተባሂሎም ክናቆርሉ ካሊእ ተወሳኺ ግዜ ክወስዱ ተወሳኺ ዕድላት ከዋልድ ንሳኻ ጀሚርዋ ኣብታ መድረኻ ባዕላ ብሰንኪ ህወሓት ከምዚ ዘይኮነ ብሰንኪ ከለባ ብሰንኪ ከምዚባ ብሰንኪ ከምዚባ ናበሉ ክዋጠጡ ጀሚሮም ማለት እዩ በቲ የለበቲ እቲ ኣብ ትግራይ ዝነበረ ናይ ህወሓት ህዝባዊ መድረኻት ገምጋማት ጠቕላላ በብቦትኡ ዝቐፀለ ናይ ህዝቢ ተቃውሞ እውን እምቢታ ማለት ሬዚስታንስ ማለት እዩ ነገራት ብፍጥነት እውን በዚ ኩነታት እዚ እውን ክቕየሩ ምክንያት ገይሩ እዩ ምክንያት ኮይኑ እዩ ሕዚ ወዲ ወረደ ከም ዝኸውን በቃ ትሑዝ ከም ዝኾነ ናይ መጀመርያ እውን ኣይ ዘየኽይረ ኣይኮነን ዝምፃኹም ሰብ ዝብል ሓሳብ ነይርዎ እዩ ኣብ መወዳእታ ድማ ንወዲ ወረደ ንባዕሉ እውን ነጊርዎ እዩ በቃ ከም ዝወዲኡ ሎ ከም ዝኾነ ማለት እዩ ሓንቲ ነገር ግን ኣላ ንምንታይ ኢሜይል የውፅእ ኣሎ ሓንቲ ክንፈልጣ ዘለና ሓቂ ብጣዕሚ እውን ተተሓሳስቦ ዘላ እቲ ናይ ህወሓት ፕሮፖዛል እዩ ንወዲ ወረደ ይደልዮ እዩ ግን ድማ ብህወሓት ፕሮፖዝ ተገበረ ስለዝኾነ ተሓፂዩ ፕሮፖዝ ተገይሩ ብህወሓት ተመሪፁ ክኸውን ኣይደልዮም ከም ኣይደልን እዚኣ ንምፍራስ እዩ ኢሜይል ዝብል ነበር እመነይቲ እመን ካሊእ ሰብ የምፅን ወዲ ወረደ ይትመፅኡ ዓሉ ሕዘፍቲ መረፃ ኣብቲ ትሪኦ ዘለካ ሓደ ሰባት ኢሎም ከለ መረፅና ምናምን እናበሉ ዘምፅዎ ወዲ ወረደ የለን ወዶ ኣይትሪኦን ኢኻ ብስሪ ጠቕላላ የለን ኣብ ዝኾነ ጣይስሜ ትሪኦን ኢኻ ካልኦት ሰባት ኢኻ ትርኢ ኢሉ ዋላፍቲ ቀልዲ ዋላ ይኹን እመነይቲ እመን ግን ወዲ ወረደ እዩ ፕሬዚደንት ክሳብ ሕዝቢ ዘሎ ማለት ሕዚ ንምንታይ ዳ እዩ ወዲ ወረደ ወዲኡሉ እናሃለወ ኢሜይል ኣቢሉ ምክንያቱ ህወሓት ፕሮፖዝ ገይራ ህወሓት ኣቕሪባትለይ ህወሓት ብዘቕረበትለይ መሰረት ሸይሞዮ ካብ ዝብል ወይ ተሸይሙ ካብ ዝብል ህዝቢ ኣሳቲፈ ብዝገበርክዎ መረፃ ህዝቢ መሪፅዎ ኢሉ ዲክሌር ክገብር ስለ ዝደሊ እዩ ንምንታይ ከም ኣደልዩ ተራ ህልኽ ከይመስለካ ተራ ህልኽ ኣይኮነን ንምንታይ ከም ኣደልዩ ቅድሚ ሕዚ እውን ጌታቸው ህወሓት መሪፃ ሂዋቶ እናሃለወት ካብ ህወሓት ኣላቂቁ ናብ ናይ ባዕሉ ኣዋጅ ዝወሰደሉ መንገዲ ምስ ናይ ሕዚ ተመሳሳሊ እዩ ንወዲ ወረደ እውን ካብ ህወሓት ኣላቂቁ ህዝቢ ዘሳተፈ ግን ድማ በታ ኣዋጅ እቲኣ ዝሽየም ፕሬዚደንት ንምግባር እዩ እንታይ እያ ዕላማ ዳ ግልፅ ከያ ዕላማ እማ ህወሓት እንተመሪፃቶ ተቕሪባቶ እቲ ፕሮፖዛል ሰብዚ ተፀዋዕነቱ ንህወሓት ክኸውን ግድን እዩ
أبزخنا ساعات سي بريزيدنت جام محدار يقير انت إلى حوحات سي 50+1 إداوسيا غير تغيرها 50+1 سلازلواس بقى نا يقير حتى انت غريو أوزر له كابيني بقى يغير الله by the way عنتو تزاريونا لنا تحمق نمبر أو تقرأ إنك جام محدار زهلو نا كابيني دل ولا 5 خدمة حدا ولا أنت زي خونون باي ديفولت سؤال بمسألة سمع بريتوريا بزلة وانا 5 مئتاو بصحيت حوحات عايزي يخونن إلى بزخونة بطان تدريقة كخونة يتقلن زخونة سب ناي قدن كرداد اللوام مساوي أبي مشام معرض سلطان اللوم بالسجنان حوحاتن يخون انبر بوم كخونة يدلين بترك انت زخون نصوم زي دليو أي جبرن نصوم زدليوون أبي انت زي تقبلوا أي خونن إزي ناي مقبار سلطان اللوم يو حوحات اتساقم زخون زلو بعلم كابة تدرادرينت نابتلا آخاينت بمغيارهم يو ناي مدردار عقبهم الميسو كالي جيتاشون مشام دليو زلو يبل باشا دسام كم حساب باشان ودوردون أبي دليو بتي ناجي تجوزت كمول زنبر سلتيو كتكمول زدلي زبليوم حوحات بزياوي بينا وزهنا بريزيدنت جام محدار كله ما يقل نقول ما أبيس أنا بريزيدنت زغرب يلو نقول لك أنا سي كاب فيدرال كمنجز فيدرال كخوني دلية بريزيدنت ونعطوا بريتوريات معارينا فريمنا يصحني إجزام محدار تقرأي سلازيك لحالة سخون كوينكم يكم حزقا خوانا كوني إيلو حساب انتم سيو حواحات حرايا أخطول أفتز مأسسة قنت بعلو زمصو مالتي بعلو زمصو أبي أحمد قن أفتز مأسسة رئيتو لاني أي كلمة يخونن قالي تهاليكو مصون الرداد اللو انتي لحواحات بقى تطوم مالي خلي أي غزل بتا سمم مسارات شجر زخون زلو كافتا درادارنت ناوتلا آخرنت بعلم سلز وردي سمناتنا زيا كسمور لالو سلز تاخب لك هذا ليه بقى كم دلاي كشكر كرو سلز دلي بعلو خشومو يدل الله حوحات حاسيت له زي كونس كان مجمرة حسا عموداتها بشم ناي هزو تساتفو بعلو خم دلاي دشكر كرو إيميل ناوزي ملخ سلاليلو منم بتعامز قرم غالي بايدوي معات انتم ساعات يحفري بايدوي معات سيمبل نجار كوي روبوت تطعيم كارا سويكا معات أشحات ما يتشحات إيميلات تسدد بعلخة بعلى أبيه كهذا مسراويت يسدو الحري ترى بيلو دورده زول يهو ريوه مزينية قرم ليه كان أسد very simple سلازي تاقندي نجار نودورده يدلي أيو يس جن بحوحات مقراو بدعمي تناديلو سلازي كحوحات اللغيقو بعلى خشهم ودليلو بعلى نخوق هذا بخالي بحلا خالي جيتاچو كفتر يدل سلازلو مالتي بتاعت شو تشوم كل عايز ورد زبل بعد سلطان يحصل exactly بزي أمسرت مالتي زي أي دل سلازلو أيو خالي أي بالله كساب زحز الله هذي أنا كساب زحز الله إزار بزول بحرز نقرات هي غيور مالتي يخونكو كغيور يقولو بدي ساريم غيور بحديم غيور نفولت نقر إلا كساب زحز الله كنت أتخكل أيا نقر نودورة ده أرجيس نقير ويو كمز جورا نقرجن كم تازولك هذا اللي هو ياو بحوحات كهونا يدلل سلازي كحوحات نمل لغاقيو بقى حوحات الموزي أو نحسوكا نغيحة كلتيون وجلتات نوع السلام بريتاريا أبا حدا بمتاوم نحدحدهم إيكاساسيوم محاور جزيوم محدار تقرأين دقفتن أبزوان بريتاريا كفرس اتب سراوي تزحن قرزولو حيلي يسرح اللو يزبل أبي أحمد ماني ديبلوماسينياتات بريتاريا كفرس يقور اللو يزبل كستات كم زغربة تقلي صنيريو بدكتور درزين زمراح وقن دمان أبزحز سومن أبزوص مقلسي أبي تقرأي حقن سرعات نايمة تقوار السراح نتتجومي رزولو اسم مع سلام زيادة زتانا خريو كبيلي
ከምዝደልዩ ገሊጹዎ ነይሩ ኣብይ ኣብ ፓርላማ ኣብ ዝገበሮ ጻንሒት ብሪቶርያ ኣብ ጫፍ መቐለ በፂሕና ንሰላም ኢልና ኩሉ ገዲፍና ዕርቂ መሬፅና መዋሉ ዝዝከር እዩ ይኹን እምበር ኣብይ ንሰላም ኢለ ሕድገት ሓዲገት ዝብሎ ዘሎ ተረኽ ሓቅነት የብሉን ይብልዎም ኢናት ንሰላም ኢለ ገዲፈዮ ክብል የብልን ብሪቶርያ ስለ ዘዋጾ ይፈሪሙ ሕዚ እውን እንተኾነ ስለ ዘዋጾ እዩ ናብ ትግራይ ወታደራዊ ጣልቃ ከኣቱ ዘይደልየ እምበር ንሰላም ሓሲቡ ይኮነን ይብሉም ኩሉ ሰብ ዘዋጾ እዩ ዝገብር ከም ትግራይ እቲ ጉዳይ ብሰላም ምውዳእ ስለ ዘዋፀአና ፈሪምና ኣለና ሕዚ እውን ብሰላም ምቕፃል ስለ ዘዋፀናን ስለ ንደልን ነቲ ስምምዕ ኣኽቢርና ንኸይድ ኣለና ካብዚ ወፃኢ ካልእ ክንገብር ኣይንኽእልን ዓብዪ ኣሕመድ ኩናት ዝጅምር ጌታቸው ስለ ዝኸደ መንደኾን ስለ ዝመፀ ወይ ኩናት ጠጠው ዘብል ጌታቸው ስለ ዝመፀ መንደኾን ስለ ዝኸደ ኣይኮነን በቃ ዘዋፆ እዩ ዝገብር ብሓፂሩ ረብሑ እዩ ቋንቁኡ የዋፆ ስለዚ ብዋናነት ባዕሉ ዝፈልጣ እያ ንሕና ኩነታት ኢና ክንትንትን ንኽእል ኩነታት ኢና ክነውግዕ ንኽእል ኩነታት ደረጃ ክነውግዕ ንኽእል ብዘሎ ኩነታት ክነውግዕ ከለና ኩሉ ግዜ ምጥንቃቕ ስለ ዘድልየና ፀላእ እውን ስለ ዘይነዓቕ ኣብ ክንድኡ ኣየዋፅኦን ክንብል ከፀግመና እዩ እታ ኩነታት ግን ከምታ ንሪኣ ዘለና ብኩላ እቶን ዝተኣጎደትላ ዞባ እያ ኮይና ዘላ ብኩላ ስሓውላ ናይ ትግራይ ዝሓለት ናይ ኣምሓራይ ተረፈት ናይ ኦሮሞ ተመሳሳሊ ናይ ኤርትራ ከምታ ንሪኣ ዘለና ናይ ሱዳን የተረጋግዐት እታ ዞባ ብምልኣስ ዝኾነ ብኾነ ኣብ በቦትኡ ዝተደኮነ እቶን ኣለዋ ናይ ባዕላማት ኣብዚ ክሉ እዚ እንታይ መርፅ ናይ ባዕሉ ውሳነ እንታይ ስሙን እዩ ሓንቲ መሰረታዊት ነገር እንታይ እያ ስለ ዘየዋፅኦን ወይ ስለ ዘይዋፅኦን ትምክሕቲ ይኾን ዝብል ዘለኹ ኣነ ሓለ ይኮነ ብስሩ ንሕና ስለተመካሕና እውን ነምፆ ነገር የለን ትውይ ምልስ እናበልና ርእስና እናደረዘ ማሳጅ እናገበረ ስቅያትና እናናውሐ ብዝኸደ ቁፅሪ እውን ነምፆ ነገር የለን ኩሉ ሓደ እዩ ኣብዪ ኣሕመድ መስከንከን ኢልካስ ሓዚኑ ኢልካስ ፅቡቕ ነገር ክገብረልካ ዘይሕሰብ እዩ ስለዚ ክገብራ ደ ይኽእል ኩናት ብዙሕ ሴናርዮታት ክህሉ ይኽእል እዩ ከም ናተይ ግን ክሳብ ሕዚ እውን ዘይገበረ ሕዚ እውን ዘይክገብር እንተኮይኑ ስለ ዘየዋፅኦ ጥራሕ እዩ እናዋፅኦት ንዓኻ ሓልዩ ዝገድፎ ኩናት የለን እዚኣ ክትፈልጥ ክትክእል ኣለዋ ሓር የዋፅኦ ደ ይዋፅኦን ናብ ጃህራ ዝመስል ነገር እውን ክኸይድ ኣይደልን ብስሩ እውን ብተፈጥሮ ማለት በትሕዚ ቅድሚ ሕዚ ዝረአናዮ ሰብ እዚ ማኢሉ እውን ተሓዲሩ ለማዓንቲ ኩናት ዝኸፍት ዓይነት ፍጥረት ምዃኑ የዋፅአኒ ኢሉ እንተሓሲቡ ማለት እዩ ዋላ ናይ ዕውዳት ውሳነ እውን ክውስን ዝኽእል ሰብ ምዃኑ ስለ ዝረአና መንግስቲ ፌደራል ካብ ትግራይ ክለዓለሉ ንዝኽእል ሓይሊ ይፈርሕ እዩ ትግራይ ምስ ፋኖን ሻዕብያን ሓቢራ ከይትወግኦ ይሰጊ እዩ ዝብል ሓሳብ ብዙሕ ግዜ ይለዓል እዩ ንክልተ ዓመት ዝፀንሐ ድማዊ ኩናት ትግራይ ንምቁራፅ ዝተበፅሐ ስምምዕ ቅድሚ 2 ዓመትን 5 ኣዋርሕን እዩ ተፈሪሙ ህዝቢ ትግራይ ካብ ድምፂ ጥይት ክዕርፍ ዝገበረ እዩ ሕዚ ናብቲ ኩነታት ንክመለሰሉ ተርእየታት ይድገመሎ ዝብል ደጋፊ ግዜያዊ ምምሕዳር ትግራይ ዝኾነ ማሕበር ግዜያዊ ምምሕዳር ትግራይ ኣይተጣዕመ ረዓዶም ኣብቲ ጉባኤ ዘካየደ ሕወሓት ምስ ሰራዊት ሓድሽ ሕጋዊ ዘይኮነ ሴንትራል ኮማንድ ተጣይሹ እዩ ዝብል ሓድሽ ዘይስሩዕ ሴንትራል ኮማንድ ተጣይሹ ኣብ ማእኸላይ ኮሚቴ እውን ሓሳብ ናብ ሓደ ዘይምምፃን ኣብ ሓበራዊ ውሳነ ክበፅሑ ይከኣሉን ውልቀ ሰባት ገበርቲ ሓደግቲ ኮይኖም ኣለዉ ይብል ኣብቲ ናታቶም ማእኸላይ ኮሚቴ ጭቅጭቅ ተፈጢሩ ተፈላለዮም እንታይ ገይሮም ኣለዉ ሴንትራል ኮማንድ ዝበሃል ጣይሾም ካብቲ ንን ጆን መዲድ ንን ወድን በይተይ ፍስሓ ማንጁስ ዘለዎ ካብቶም ናይ ሰራዊት ካብ ባዕሎም ከዓ 4 ሰባት ዘለዎ 7 ሰብ ገይሮም ኣጣይሾም ኣለዉ መንጀሪኖ ዓለም ጌታቸው ኣሰፋ እና ተክላይ ገብረመድህን ባይዘወይ ንደብረፅዮን ነቶም ካልኦት ከም ተላኣኽቲ እዮም ዝሓስብዎም ኢንፎርማል ዝኾነ ሴንትራል ኮማንድ ኣዳልዮም እዮም ተደልዮም ይፅውዕዎ ዶክተር ደብረፅዮን ተደልዮም ኣይፅውዕዎን ምክንያቱ ሕዚ ናይ ሓሳብ ፈላላይ ተፈጢሩ እዩ ኣብቱ ማእኸላይ ኮሚቴ እንታይ ዝብል ሕቶ ተላዒሉ
بسرو تنخرج لنا من قدي لعلتي تخيلو تجراي أبيدنا تمك خلا تتقفل العيا ونا نقبر ندارادر نتوم جزيهم مثلا ما راح أخوينهم كاب تجراي وصيهم زلوا بسقعات مخنيات نمل الصوم عرق نفتر زل حيل تفطيريو دارجة تقطقيو بك أنا دارجة اسمي زمثل تو تقطق أو تاجرهم ومنجرني أبتيناتو دكتور دبرتي نمرح لحالي ساعة أبتيناتو تأخيوا بك ثبتني أخلنا ودينا لنا بساي دبرتي طلع الزعلة العلا بتيناتو بك سامسة على كله تبتينو خيدو تحريب على أكيواتهم نتوم كله نتوم تأمنهم ماله ناي تجراي خمسي جوارد حداقيت إيه هذا اللي بايزوي بريزيدنت ونيا عزازي سراوي تونيا ناي كله يا منجرينو كالي منجس يلي تجراي كلهم لمنجرينو يوم ريفرز جورو نوع يوم زدولو نسا معلتاو يا بوزوم ميتينغ ترخوم بكل جروب كول نا واتساب ترخوم تزازتهم نسايا جوريتو لهم نسايا دحري حزي نتعارق زي الحيلي أي قوة أنت مع خلاك كوميتي كم ترى سوي حزي حاوريتا يتصنع تنتهي تبهلا قال مثل أنا وني حطوا بقى ما توصينهم من لتناتاتهم أما يتعيقون ذول بيجاهم منه قال زورون ولا كافتهم ناتاتهم مع خلاك كوميتي ناي كلتشحن 10 سلسلة ساقلتشحن 10 حمشين زنور ناي كوماند ناي سنترال كوماند بوست محاضر زنورة كله تأزاز منجرينو يزبقس حزي تحريون إن علم إن جهات شوفها أو دينا قبرت حدث يوم كم كعلات مالتي كل ጸገማት قال هنا يينا حز استرفو ዝብሃሉ ምውጋን ጥራሕ ይዘድልየና ዝብሉ በትግዋይ ዘካየደ ህወሓት ዘለዎ ወገናት ድማ ይኹን እምበር ኣብ ትግራይ ዘለዎ መራሕቲ ድማ ብፍላይ ድማ ናይ ዘረባ ብቕዓቶም ክእረሙ እዮም ዝምዕዱ ጀነራል ታደሰ ወረደን ኣብ ዘራረቡ ፖለቲካዊ ስርሒት ይበላሸሎ ዝብል ተደጋጋሚ ክሲ ክቐርበሉ ምጽንሑ ዝፍለጥ እዩ ብፍላይ ድማ ብብዙሓት ተጋሩም ዶክተር ደብረጽዮን ገብረ ሚካኤልን ጀነራል ታደሰ ወረደን ብቕዓት ዘረቦም እንተዘይስተኻኺሎም ብዙሕ ነገር ክባላሽ እዩ ክብሉ ዝስምዑም ባሻ ደስታውን ነዚ ይዝደግም ትግርኛ ምዕላል ጀምሩ ይብሎም ዶክተር ደብረጽዮን ገብረ ሚካኤልን ጀነራል ታደሰ ወረደን ሚዛን ምትሓዝ ብዝመስል ዝግበር ጥዩዊ ዝበለ ዘረባ ምልዋሰ ይዕርየን ወሳኒ ንዘይ ምዃን ብኹሉ ንዘይ ምኹናንን ብኹሉ ንኸይትጽላእን ካብ ምድላይ ዝብገሲ ዝብል ግምት ዘለዎ ባሻ ደስታ ግን ድማ ዘረባ ብምልዋስ ተጥፎ እምበር ተልምዖ ነገር የለን ይብል ክቡር ጀነራል ወዲ ወረደ كم عينت أجواب الزرار والزرار وتعلم قالتون ما تحنت ملختي تقرينيا موقع عند هذا جمر تقرينيا ريكورني ديرو خوقع لا بحكي زرار زلوا تقرينيا موقع قدر حلي دليل هذا نمنتها مسيركان ما التناسى زم سازي عدم لكم عم بسم الله زنور وعدم لكم عم سنسيهم زنورو سنحيلهم زنورو ساعتهم بوليتيكينيا تاتيهم حدا بوليتيكينيا زارو زرا حزب انت زي ترديو تايترغم حدا ممهر زمهورو تمهرتي تمهارو تزي ترديو تايترغم صبغتي اكزامبل كبكا حسابك خي بلكا قربون فكك كنبلهم تغلالصا بمتحللاخ كونتات ميزان متحازي يقال حز ميزان كتحز اندي زدلي ميزان كتحز يزدلي خاو كونتاتو يزردو خاو قالاتو كمت لك زلخو كنردا ايكالنا ندلنا هذه ناي تغرينيا صقملنا خاينل تردادينا نبر لنا مستخاري كفال حرسه ስለዚ ካብ ኩነታት ክርድኦ ከለኹ ሚዛን ክትሕዝ ይደሊ ወይ ንባዕሉ ሚዛናዊ እየ ዝብል ነገር ከርኢ ይደሊ ግን እቲ ትግርኛ ብምልዋስ ወይ ብተደጋጋሚ ብምምኽሳዕ ጣዕሚ ኢኻ ተስእኖ ዝኾነ ምግቢ ብተደጋጋሚ ተመኽሲዑ ማለት ተማፅዩ ማለት እንድዩ ሓሰር እዩ ዝኸውን ጣዕሚ እዩ ካብቲ ዘድልዮ ንላዕሊ ይኾን ከሎስ በቃሳይ ምንም ዝወፅእ መቐረት የለን ተወዲኡ ስለዚ ዕንክሊ ለየድለን በቃ ቱ ዘ ፖይንት ታይ እዩ ክበሃል ተደልዩ ከምዚሎ በዚሎ ክስታይ እንድዩ እንደገና ክስታይ ትኾነውን ክስታይ ከይኸውን ክስታይ ምስ ኮነ ከዓ እንደገና ክስታይ ይወልድ ተወለደ ክስታይ ከዓ እንደገና ክስታይ ሒጂ ተተታኺስና ስለዘይንሰምዖ ክሳዕ ንታኸስ ክስታይ እናተባሃለ ስኢሉ ተዘይወዓል
ميزان نمتحاز توحيدو تقرنيا تترقاقمة زحلو ميزان يلان زحلو ميزان يلان سلازي كمزي خيقون بزيون كيقون to the point بتخبير كانت تدارب ቅድሚ ሕዚ ዝኸዶም ጌጋታት ኣለዉ ብናይ ባዕሉ መንገዲ ንኣብነት ሰላማዊ ሰልፊ ኣይፍቀድን ኢሉ ካርኒቫል ኣይፍቀድን ኢሉ ካብ ኣዳራሽ ወፃኢ ዝግበር ዝኾነ ይኹን ድጋፍን ተቃውሞን ኣየድልን ኢሉ ግን ተገይሩ ስቕ ኢሉ ሓደ ግዜ እንደገና ካልኣይ ተደጊሙ ስቕ ኢሉ ኣብ መበል ሳልሳይ ሚድያ መፅኡ ኣይ ቲኦም እውን ኮ ዘኒዮም ድጋፍ ቀሊል ኣይኮነን ተረዳድኡ ገለመለ ዋ በቃ መደራደር ዓቕሚ ፈጢርካስ ስኹሙን ሓያላትኩም ኣይ ስኹሙን ትርንዕ ዝበልኩም ኢኹም ሓረም ማእኸል ኮይንካ ንዕባተ ዘራረቡ ዝድዩት ሚዛናውነት ዝበሃል ንሳኸ ይትኾን እየ ዝብለካ ዘለኹ እታ ናይ ዓፋር ትበሃል ወረ እውን ወረ እንድያ ትውረ ዘላ እምበርቶም መፅኡ ድዩ ናብቲ ዝቕፅል ዛዕባ እንትንሰግር ጀነራል ሳሞራ ዩኑስ ሕዚ ድማ ኣብ ናይ ኤርትራን ኢትዮጵያን አንጸላልዩ ዘሎ ውግእ ዋና ሓንጻጺ ትልሚ ኮይኑ ከም ዘሎ እዩ ዝስማዕ ዘሎ ኣብ ናይ ትግራይ ደማዊ ውግእ ዋና ትልሚ መውፂ ከም ዝነበረ ዝንገረሉ ጀነራል ሳሞራ ዩኑስ ሕዚ ድማ ኣብ ናይ ኢትዮ ኤርትራን ምስራሕ መፅኡ ኣሎ ይብልዎም ምስ ዝተተሓዘ ስራሕ ንምስራሕ ቅድሚ 4 መዓልቲ ድማ ኣብ ደብረ ዘይቲ ምስ ሌተናል ጀነራል ዓለም ሸደግፌ ከም ዝነበራን ኣብ አዲስ አበባ ንዘሎ ስርዓት ናይ ኢትዮጵያ ኤርትራን ውግእ ከመይ ክኾን ከም ዘለዎ ትልሚ ኣብ ምውፃእ ተጸሚዱ ዝብል ሓበሬታ እውን ይውዛዕ ኣሎ በዚ ምክንያት ድማ ኣብ ትግራይ ንሕና ንዝዞ ጥራሕዩ ግዜያዊ ምምሕዳር ትግራይ ፕሬዚደንት ኮይኑ ክመርሕ ዝኽእል ብምባል ጀነራል ታደሰ ነቲ ንሕና ንደልዮ ትልሚ ክጠቕመና ይኽእልን ኢሎም ካብ ዝተቃወሙ ሰባት ሓደ ከም ዝነበረ እውን ይዝረብ እዩ ዘሎ በዚ ምክንያት ድማ ሽመት ጀነራል ታደሰ ወረደ ብዙሕ አንቀፍቀፋትን ናይ ሚድያ ወፍርን ይካየደሉ ለይብሉ ገለ ተዓዘብቲ ኣብ ልዕሊ ጀነራል ታደሰ ወረደ ድማ ብበዓል ሳሞራ ዩኑስ ኣባዱላ ኩማ ደመቅሳ ግርማ ብሩ ተቃውሞ ዘጋጠሞ ከም ዝነበረ ዘዘኻኽሩ እቶም ተዓዘብቲ ናይዚ መቐፀልታ ድማ ብሚድያታት ብዙሕ ናይ ፕሮፓጋንዳ ስራሕትን ምስራሕ ትልሚ ከም ዘለውን እዩ ዝገልጹ ዘለዉ ጀነራል ሳሞራ ዩኑስ ንኦሮሞታት ብልጽግና ክጠቅም ትግራይ ናይ ማእኸል ውግእ ንምግባር ንዓና ዝምቹ ዝሰምዕን ፕሬዚደንት ንግበር ኣብ ዝብል ተጸሚዶሎ ይብሉ ጀነራል ሳሞራ ዩኑስ ነቲ ሕዚ ናይ ምቋም ዕድል ረኺቡ ዘሎ ኣብ ጉዳይ ዓሰብ ካብቶም ንብልጽግና ብላዕለዋይነት ዘማኽሮን ትልሚ ውግእ ዘውፅኡን ዘለዉ ጀነራላት ሓደ ምዃኑ ንብዙሓት ተጋሩ ከቆጥዕ ተራእዩ እዩ ክቡራት ተኸታተልቲ ትግራይ ሚድያ ኔትወርክ ነሰዓት ዘዳለናልኩም እዋናዊ ዛዕባታት እዚኦም ይመስሉ ነይሮም ምሳና ንዝነበረኩም ጻንሒት ካብ ልቢ ነመስግን عديدا نقوسن راسن عدحراسن قداسن توقاسن عدقل السبزل أراراي يقرفولنا سبل اللوا تقراي نعار الراي تولدنا نعار الراي تفترنا نعار الراي تولدنا نعار الراي تفترنا نعار